روحي شلي نقول بلابي إلهي مكون صعدا إلهي نجمع قبوجيو ربي نجمع قبوجيو أنو نقول قصلي مني سيدنا واي عوان منهن عوان منهن هيا محاتري وحولي محاتر عن فري إننا نوما مغنو إننا نوما قنو محال راداي إن محال رادا دلك دلكي نوال قاطي دلكي واي دمادين gaajid xitaa qaar u dhimanayaan gaajo ay dadku u dhimanayaan dawladda Itoobiya waanu sheegney Mareykanka waanu sheegney Mareykanka ma waxa ilma cali Mareykanku ragga doonateen ayu rasaasta iyo hubka iyo raashinka siinaya Saudiga meel walba cadu uga sameeyay adan kula hadlaya arbaan haysta sanka tushiisan ka toogan haye waxa taaka la ooyi saaka maxaa la ooyisa ada rabbiga ka bariye ku raaxaysalinka kaaraha ras aan دافع ما هي صنّو رصاص ما هي صنّو عن فري وحب عرب كاسو تاج تاجين حارك حجسو أنا لقو كاري لعه وأكنا دقيسته تونا ما إن شاء الله هاي اللي حقود حب تابلنا مي كل كل دعاء فيها دعاء قد حيا أنا ماشين كسيسا هاي إن شاء الله هاي تعرف كسا بس اللي تكرين لا أمي حاجة كتير بولاته هي أنا ما تنتبهين مي سياسة حد أيتكم كك عم بالك سكتي تان دولة توابي هاي هاي إذا أيتكم سك سكتي بار مدة كل اللي مك مبلوك أحيانا سكتي لو كرلا كان عيد تتبين الوقت تتبين سكتي يا مريت تاي إيش اللي فادن دلتو بي محل أوي محل أوي محل أوي حاجة حاجة سو سودي فاني سو تعلم ما كله هو القرية أوان بعد هي هي العجر بعد سكوها شيء ورمدة ده ده إلى هاي أبو ربع لجوك هنا أو ماتئة أو شعبه marka baad imi ka ilaahay ku leedahay halku ilaahay haba halkeen ay naga dhacay habaarku nasriga ilaahay soo barya mareyka nooma maqno Itoobiya nooma maqno xabashada marka la socotay eed gabdhahi iyo waayeelkii iyo caruurtii beedka ilaahay ku orday ee ilaahay ku orday soodigi xabashada gaalka la socday ee garan waayay inaad tiraahdo war anagu muslim baan nahay afka dumay lahayd ay niga lahayd inta dhimatayna jannada ay gashay saayidu jannada iyo ciyaabta sameeyso aaway tiina dam haddii ka qabaneysan tiini soo lugoysay ee niga dhaadhicinaysay maxaa jiraaday aan wax walba ogeysiyaan wax kastaan la socda ma tan maxaa loo yeesan marka magaalooyinki waa la gubay waa kan de dhageysu xuri magaalooyinki waa la gubay dhulkeenii waa la qaatay ee maxaa jiraaday dadku cunto ma haystaan xagana maxaa ku qoran kan kale ilaayega حقا نعم حقا قرآن حقا يسوق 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 حقرو حقر بقى ما تلو وضع عاية حقر بقى لو وضع هبارية كان نمحوية كان نمحوية كان نيتوس كان نمحيطة حقا كل باتي رئيسو عنفر هاي بقولون بقول كيبا تضبعتا طبعنا قاجة قدي من إيسا بقولي طبعنا قاجة قدي من إيسا إفتي كلاتنا ولا اللي جاجة أودي من أيام واحد كده قالت هاي كلمة دي أوي عفر كده ها قولوا له وجاجة جاجة كده قالت هاي كلمة دي سوا جاجة محله أويا ما تمرك وينت أنت لك محاك هني وعوري تدك وايد ما عدين بقول كي واقع طبعا وايد انتين بقول كي بطبعا جاجة أودي من أيام بكوري ما أدري بقول كي بطبعا إن بقول كي شر بقول كيف تضباتنا ويدنتين بقول كيف طبنا جاجة ودنتين بكلية هاي واحد سوتو سيسان غوريلا ده جيسو وادي جدا لها بقول كدولار لبعتك دولار أي دتك هو كمريين بقول كي لبعتك ما دويد هذا مات بقول كي لبعتك ما دويدي دارت جاجة دك علي ما جا كل حين دتك ده مالك أنا نتوس يا ولي بس عايين يسو ما حد ترعيسه وقالوا إنكو قالوا ما يسكو شكتين ويتا بحيس دعوة dulbu naga qaatay ciiso oo nalaayi hablahayga beteri buu ku guray maata dhagax madu lugu ma gurin inagu ma soo qareysaan ma daawanayno maata nafsigi aad gashaan ilaahay ma nisiye hadaba ana waxni sheegaya jaahil baa tihiine ila aad soo cadeysaan markaan ilaahay war joogsada ciiso uu na dilay inta oo sano na dilayay dhulkayagi buu naga qaatay maata dhulkaagi ma la qaatay hablihi aad habaareysi ilaahay ciisa igaga guray dhagaxyo aan beetir ku guray dhagax ma lagu guray hayo baawe fidmadi iyo balaayadi joojiya war jooga aya anuma ku dambeeyaa de samadugta aniguna waan ku dambeeyaa
من كاغا هري من مودي اولادي يا عرورتي الله يسي حبشي حتى كسود بس سعودي ما تمي او قريه سناب ربا الهايستا سنكا قد سنكا ايش انت ودا حيسا ميلا هين عيسو كاتوغن مايو حداد انا رتا ايدي شيغ حداد الهي كي يابتان او دوني سنن الهي نين حريستو او نصر النسيو انت تصوفري ستان واحد تراهدان عيسى انك على الحمو قبني انك بلايك لن ودي annaga nugu diray oo uqdad sida iskuulada loo ciyaalka lagu koriyo nugu koriyo uqdad aan jirin oo ciisa na dilay ciisa hablahayga kubsaday markaas ayaa noqonaysan meel fiican gaarisan markaas ayaa meel fiican gaarisan wayna ahayn ilaahay saasu nigu wadaya ilaahay wallahi oo billahi wa aadil wallahi wa aadil oo billahi balaaya aan jirin baad u yeerat dul baa iga maqnaaba tiri hablaha layga kubsadaa tiri ciisa uu dilay baa tiri caruurteedu leenayay tiri ay goorila waxa ay balaayay tirinaysay shan taasan waxa ay balaayay sheegaysay maanta ilaahay ma nisiye mise lama siin korraaxayso linka kaaraha korraaxayso hagaani leeg kana muxuulay maanta ma is wada haysataan ma is wada caayaysaan annaga dad boqolkayga kotankayagi ilaahay uu noo bisleeyay talabaad annaga dadkayagi meeshoodii bay joogeen عيسى صومالي ماها او المعلي المعلي ده كيلو سكر او جاي وان جاجوني نبي ليين ما سكر ني كان ما هي سكر نيغو كان الله مرك بلاي اني هشوان اني غو دونت ما او حبشدي او المعلي او الريدي اتو سوور كعسنيسي او انت ما كدنبيس ميا حاجه لا داو مو انت ما كدنبيس حاجه لاك او سك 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 كان لا دغيست كان دغيست حلاي توله نفسي عرورت عيسى oo soo socda haweenkii alleysan masajid aad ka xishoon weydeen maati baan inagu daray aruur iyo maati iyo dad waayeela ba ilaahay ku qararay xitaa habashiga waxad ku oran weydeen war anagu dad muslimina masajida ma galno ilaahay maanta tii ka daran ya tu ka daran ilaahay maanta ma nits maanta meel walba ma kooyisan awe ku weydal cagaas oo diray aw maaliyadii jibuuti maxay inagu keen lahay xageenni somari طب بقول كي بطبن جاجة أودن تين بقول كي بتدباتن ويدا ما دين بيدا دو وكيرك تابس دونه تكريه أم أنا ما كسوقي إيه هر واحد قاعد حتى جامعو جامعو ما إن محل رضاي إن دول دول كيني فولكوني جين تكتين بعد إس أديريني بارك لها إسيجة لها سياسة مجرنا إنسان أغلى ملي هدينو نفسي كانوا نهلا يا متقانا ما تدي محل أويسان أنا وحبا نيجي دقيا اسلام محارب هذا وقبو كني محوها بغنوالك مرد مدوما حكو ضوبتين دقن بادو ليدين قال جركة كم مدودين جركة جركة إلهي أبوري أيات كم مدودين دركة كم مدودين دركة سيدتين بات كم مدودين عقشي بات مدوبي ستين جركة كم مدوده قلبي قات كم مدوده أوركة كم مدوده إلهي حقوك الصامر بركة إلهي قلبي قعد بجعليه جرك عاد بو جعليها حاجه حاجه شان بيت سيديسان ولي انا لي ويو يلي كو رحمتاي اوي ان انت جنده اي عذابته سي ايدو سميسي اي الهي تهي حلك انت ني سو فريسته لهي انت دمت جنده اي غشه ميدا جنده سميسان ميدا عذابته سميسان حاجه مرت انت اوسنو اي عيسى كو هوسنو ليد ماد لو ده معناتان انا كقايدنيني معناتان انا كقايدنيني ان فرانسيس انا كو دونني كلمه دي اعتري مركان سو هلن نفسي هجلين ما يحيي درت إيه نفسي هستي نفسي هجلين ما حيجة هاي هس عن كاسة جفتة هستي أتكو قاعدة ما أنت عنك قاعدة نمجرن إلهي كياب نفسي هجلين إلهي كياب ما عزت عيسى تعرف ما نفسي ما كاجل واد وجدين أتقال الرعدي ولي أتقال الرعديد هي نفسي ماكو هلاي دبت ماكو هالشيء أنا مركان نلاقي هاي أنفر وعوان أنفر أقلب مره ما إنا عاية إله هو هذا النعاية ودمنا إنا دمانتين قال إياه مسلم والله دمنا يا نول بحيس ماش لا تجيه هاي ما حد إله لور تجي مك الآن ما أنت عنك قادني أتري هاي قد تجين كمان تجين أدي وفرنسي سجر راعي أنا ضد كي يجي للدلي برد بأن محل رضاي لقو جري ما لا أنجرني ميت كوجي أنهين محمود وان واي رجع دمر باي جنب مكان رجع على كنسمي دقالو كعي أنا كي يجي دونتي مركان سوق عتين وحاتري نفسي هاجي محد هسني مكان كويسي
نفسها قلن إلهي كياب نفسها قلن يا سلام حسوستان هيا هذيك ما تطيبك وعشة هذا محل نفسي قوقش واحد كوجا أورك عصدي إنه عمر قيل واحد كوجا أورك عصدي أم حارة هو بيربيك وسيسة واحد اللي يقولي بل هما كودي بدولة جبوتية سيدي ماموري بوبليشن دان أدول دكان أدول كوجي جوا أيا اللي يقولي مرحبا يا قدون أد مامولي كري ويدي حتى هذا كوجا سنو لان الهايين أد عيل عيل كي كسر ميس أد ما تدي كرليس أد قيلي حولي كده عادي حولي بات كقاضتي أولادي بالليس أضيع دي بالليس ما تنوح أن الله يرحق رو واكن حجر ما تنوح أن الله يرحي حقون حقينا كقد عدي إنكارت إلهي أم بين نوم مقر إلهي أبريا إلهي ما الله شدارا بن موديسان إلهي ميا إنا الله شدارا بن موديسان إلهي أم الضي إذا أفكاري أدن كاجة أمان هكذا نام بكل إلهي إله ما تأذو قيل بدرنا يسوع دم دم ميونك أركي منك أدت كلينيس إمي كلام بعد سلق ما تي اسمه قبطان إلى أتراهدان كرر جبوتية كرر جب محر هذا يعني رج قلبه جوجا إرادة إلهه ونحرسته سونيجي وده قسلاي سونيجي إلى أتقرتان إن الأولاد ليسان إلى أتقرتان إنه عيسى وحمل نجلين إلى أتقرتان إنه عيسى دم بنجلين أو نفتي إن دم بكجلتان تاكو جرتان توك الدرم عن قصي دعيس واي إلهي بشيء إلهي نا أبوري أيا شيغي أو ينتني واتن كانت على إياغا سلود أو يمات كان إلا الدعوة كان واكا مركا تساو سعب تمنيسي إد أولاد مضحي شمبره علي كوان مضحي شمبره علي أدو سو ديبي سقوريا كبكا قبساو اللوك الجبنية ماتنا قاجت كو إيسا شالي عني قادي لهاي داتكا قيبا ببرك عسي أنا إياكو بركعي أنا إياكو لاي أنا إياك كدعوون إيسا وأي إله قعنت ودغاناي سبلي شيغا حقن ليغ بام باني ني سو شيغاي ار بي بيدا ني سو كريسات دمر دنتاي اي عين كو يك تاي داو تدير كيلوس داو دا سو تيلو كرلا او يم باك دبيس أي نعم قادم تلك مثلاً ودي نحن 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 عيسي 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 نحن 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 بقول كيد بنك هادي لي انت ادقى بركع عيسي دلكو جيبكو بركعين انت كابركع عضي انت صدح انو قلنا النابة عيسى مال اي تقان هيسن مجبوت بادقالي ما دخل بالقوس او دوين اوي تين عمر انو عمر مات الدمو ماتد هذا مال دقو اوي ابي اوي امحارة دي امحارة دي اتكوها الله يسيميه محاكو ترى امحارة أني جي ببتاي دي هيسة تاي جت أني جي أي تاي دي هيسة تا لا بها بين بحرين ولي بمن الدوو تقرأنا وخوش يا جاي أنا ديو أرول كاجي فردية بعد إلهي كو أم إيمان قبي إيمان كو إيمان قبي ويدي أو حاجة الله صفر يا ستاي إيزا دول ملي إيزا دول ملي يزي جني ماي إيزا يدي إيزا سفيني سفيني إيزا سفيني إيزا دول ملي دول كاجي ما جلافتاي داد كاغي ما غلافتي اولاد دادي ما غلافتي حقيت ما تتجي حقيت تجي دي بلايو ما تن واحد بلوضي ان الدراكيله دا سو مرتي عبسي اد عيسى كقبطو ان قضيادادي كتيرهديد جامعو جامعو بوحو جامع يبوح لوما نقض عيسى عيسى وا لو دشا هي بغ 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 رساسك اللي هتوسي تنك عيسى أصله هو عباديسي اللي جسور كعي دول كيس اللي جو بوبي دول الذين بدونيسي دول كاجي بدويدي دول كاجي أيو ما تكو أيه يا نكلي ميت كيس كسر وراي دعوة ديسينا ويسعة ما دكتين النجوا هذا الذين دعوة كفرة
ونات دحدي نساي ستان ولدين ابو عربة دعوتها لو فرو ابو عربة صونيين لها صوتي غورين حق سوفر ستيتري يا نبيو اد ماما وصو ديتن النبي كديسي او النبي مقصد النبي موسى دعدي انكي مخرد مركو النبي موسى كتغي اصحابتي سي ولالكي كتغي عليه السلام نكي النبي دبدي النبي كشيكتي عمودي انتو قاعد الساعه كسمي عمودي مركو يرا ما انتو راني كشيكي نبي هاد النبي عيسى النبي موسى ودردشان ان عرفت والدي لي جري سنه كي مر سنه بربا والدي لي جري سنه اللي مدري جن سنه كي لدي لي دشان تيبا عفرت ما تكون دعده انت عمودي قاتي ملقا فرس كي ملقا قوتي ماشو عكت بيو وكا قاضي ومركو بحي النبي موسى والهي اوتغي والهي كو صوت دحده دد كينا وي غالوبين كي الهي شيفتي مسيدي سيبا نقطين صوتي انت حاجه سفر ستلهي يا نبيو يلي ما إلهي مك إلهي كون حريستو نبي عصوب إلهي نصو درو يا أبو عربو يا نبيو ما تم ما تم ما تم حل الدنيا داون داون حركة حجستة واكن دي إلهي يسشلي كمان جرب يسوي صدق بقلي ساكو دم بقول قصلي نو ولا الخيّة أو تركيّة إلهي أيدا يتركيّة بيقول واحد ما عاد قال شيء كسرتها وهم قصلي سعد من قصلي دا وضع إلهي نصو بريا إلهي نصو بريا قر ما إلهي نصو بريا أمريكا فارمور وتشوف تحت إنه يتبان كيف كنا وكا مراكش كي وانو تجني وحبوا إنه قص الجواب واي إثيوبيا وانو تجني وحبوا إنه قص الجواب ويني مركي هراء أخذ أتكت شتمة لهين هاي دبورها كي في الكونيجا حالة تلو واحد مغلي إسلامتي بلاعو وأنت عنا صافر يسطي تري تولدودي ايو غري كدستاي او عايسا تولد عولاني دا غيرس عيسى اسكله تولديني فلكونيغي اي اوريساي كوا كشيكه اي لعجتي جوبتي قاطي اي افير ترونجيركا جوغا اي بارلمانكا دخ جوغا كوي نشيك عيسى دون سنت كلا دخ توست كوي فلكونيغا كن نورا اي دايرت بيها لعبيه ودادي شالي صنيقين الله محمد جامع وصاهم قرارعي وصاهم قرارعي ما ده ماشو كصاهم قرارعي وأقل كده استاية ده محاد كربتها صوت السمراء ده ده جيسين حولها ينقوبة صوت بوري محاد ده ناكلة ده أتكوض ده ساتين حولها منيقى لها صوت حوله جبوتي يمالية دي جبوتي ما تده إذا عرفت هذا لقول الله يناي كوا بحدو شاكوه ده بكعو بلاعو كوا ما تشاكتد عيسو نيقو ده لكن ده كني وضع ما يسان ما تؤيم بنيسو كيسا وار أي دونو أي رجوع متراسو ما لدو نفسي هاي جالين عيسى ما تقويسا تا تان صقلي قولي قولني ما تقرا قنها قوليستو هقوليستو عاوية بريبة عدو جاجا عدو جاجا عدو جيسو وصاحب كويان يعني. أنا قال حساب تماما دجالك لبع شو قلت حالي نجمع لنا نقول لبع شو هذا وادر باحون إلى وهذا وحلو جسمي إنك سو أيه ولا يرادر باحه أنت ما هيستان أو يتكدي مدوبين ده أول صديق كلا دقي راشنكا ما تكلا دكتي يا دكتور ما يتوب يعني معروف لين إنا اللجوء أو كعسنة يي إنا دول كل لجول الربين أول أو ودت كلا دقي سر راشنكا باخ باخ فريسو أو على كذا حبة سوريسين أو فرحات دي ما كدم بي أو يبقى كدم بيس ما كدم بيس يلي كور رحمتاي نفسي لما دونتو إلهي أمضي ذا أماني سيبكوري دولك هاجي واد ويدي هبلها هاجي ولا كبسن جراتر ولا بدا كبسضي دوقها هاجي ولا بدا قورعي أياك هادلي إلا قادلي ورمها إنا نقو صديق عدبنا يريد إدو حني قدشي مجرتو إدو حني قدشي ما بارك إنا نقو إناد علاك أويسان أمبان أركينا إلا إناد كو أويسان أمبان أركينا حارك إنا حجزت فرحدينا ننصو قلي نمانا حليلي السلام عليكم ورحمة الله وبركاته قولي يا قبل نمو وليما مدى دوو عيسى نو كسوغيا والله وبالله عيسى كسوغيا عيسى كاقدرا وإذ أكتا عيسى عيسى واكا بادين إنت تصور رسان قامعو يمعي هيدا أن فارحو جامعو وارفارح إيه جامع لقوم النقضة عيسى تي أتجيستي ما تواحي كلها يعني تقرر يسين كان حمانتي أدبرتي إيسا يدي من قوي عمرك ورمي تقرر إنه حمان بيري هلا قبطو نكا هلا حرو نكا هلا قبصدو نكا بادلي أول مركة عن الهين وردتك إنها الدمينينة
وردتك إنك جوك سدا قد أفدا دجر تواكن يا دنكلي يا المعندقاون يا مريتي قد أفدا ما تقعنا أورتا إنك مريتا كودا شابيه وصيه عوان يا هاي أغلق أن لهين جبوت تباني نقود دي لي دولك يقبو عيسى مكا قاطي عاوي دي دولك يقبو عيسى عاوة مغو عيسى صدح مقالو عياري سمراء تقرأ بايسكالي دولك يقبو فردي هذا دولك يقبو أمين قوي لهذا مدى لنه لان لهي ما تدح دي نيباي سايستا واكن سيلسو عاية دا ولا إله هندي قد درشي أدقى عفار كي بيات وصو شاكي فروتكي فروت دولة جبوتا سمايس annaga nanoogu awr kacsada fruitka maata wa taqin ma lahayn maata ma isku caayisan haddii Allah idan ciise diin male maata wa kun qoraladii dadka ma tusa ma isku caayisan ilaahay ku naxariisto walaalkaygii la dhashow gaaladii ba ku dishay gaalkii ba ku dilay maata ma arkaysan mata bisama maata ma is arkaysan inaad gaalaleedii nafkiina ma ka shaqteen anagu gaalama lihiin marka anagu hadan ciisanahay gaalama lihiin لكن عن كوش هاجي يا نيا مريتي أي رفدي أباي عفر بوصي وكا أغلقه وكا دعوة لك تن دعوة غوريلا وحوجير أجر ريبين غوريلا ما توي ساقش وحبرت مساف عفري والله هو كسر دك دك واحد يتري إلهي عرضه هني قال الله يو إلهي محي هني قصة ميو واحد كوه حبرت مسيد ورنا هاست هذا كهش هاست هذا أولادنا لله وكال دك واد بركة عصي انتي اللي قولها دتك ده انا قوي دغستان دي ده ما ده حديثي سدي كو دغسني ما حديث بده شيكس ما جنه يا يا غلين وشهيد ويا وشهيد يلي كو رحمتاي هذا ما جنه سميسا مس عذابته مد ارا رحت امجرو ما جنه دي عذابته سميسا وعوان اسمه قبطان والله ما قالته تجور انو تجي جره مسكيتك هذا كنت مساجد ودو لغمت كدو وانا لو دمينتو وكان صدو كان صدو داما أيوك أرانيان هذو ننتوج أرض كوجرا هذا هو إمام كيدنا القرآن كأخرني إن يدد بلا دين يهين أيوك أراني يلق ما ياري جاي ورعاوي نكي يلق ما ياري جاي يلق إلى دكت كود فتي إلى أن حارس سعيدا واجد جبتي جوتي دكت اللي كود فنجري دكت دم مركز وشيعة سماش قاكو مال عيسى دنا كلو سماش قاكو مال حسن قلوب بقبل كيل لها وحسن دنكيل اللي هو بحيه iyaka inugu sii daayay xasan oo baroonaaba inuu abaal ka helay moodiyag mujrinkan caloosha weyn leh ee doonta leekaade dhirig dirti doonta raakaade qarxaya inuu umar baan sheegaya ayayaan baa soo dirsatay saaqid iyo saaqid iyo makhnuud wuxuu dhulka dhintay oo dhan xalay waxaan arkay kan baan arkay xalay isugu midan tusi kan ma aragtan ciiso kani midan tusi isugu dadka uu inuu umar wadan dhint wadanka inuu wadan dhintay doona inuu ka dhigo كان يلا داود أني ما نتوسي سوا، آوي مالكيك، كان معرك تان كان ما كده حركي، قرار دم بمشي هذا كسر قر، أبا سخران ككوس، كاني نجيب خمر اللعب بي، ناقص ساق، طيور يساقون قبل السوق، أياك قاضي تلعب، كاني أياك كان لا أياك كان، أنا نتوسي، كاني معرك تان، طلع حين صدر هين، أنا نتوسي، ها كان كني أيامه والله اللي حدا قلع عيسى إشعل إنه ولوبة قاران كيرك كان أنت اللي جو حكومي ريرك محل رضاي الضلال محيد إن محيد إيدي ولا الدونكي وكحد جورجيا أيام ماشي كويس تا جورجيا سوكر لقى جورا إنه مسدد وعليك قبى محيد مج عيسى إيسرنا تيك الأس خرامات ده هيدي المجيل بتل تاسوي به ده صعوت هاي تي صخرامات دي سعدية صخرانة جبي جبي وكسي ما يمكن كان ما يرجع ورعفية مسامح دبي سما قادة كرئي حسن قولين إلا أكون حريست كابا نجا قتكتي كا أيا نجا قتكتي نافكا واني سلامي يا خيري بركو وام قبت